پارٹی ءَ اتکگاں۔ آنی توکا ملانٹ ءَ واجہ لیاقت، مئے شریں کوہنیں پیسر مردم بیتہ خاندانی حوالہ، بلے چونکہ یا وقتی ءَ پارٹی ءَ چہ راہ جدا بیتگاں، اے لہتے معاملات بیتہ، اے الیکشن ءَ مارا گون نہ بیتہ۔ انی دوبارہ پارٹی ءَ اتکا و اعلان کتا، ما آئی ءِ باز منت و آئی ءِ گوں آئی ءِ فیملی ءِ پدا وتی کوہنیں کاروان ءَ گوں شامل بیتا، آئی ءِ شکریہ ادا کناں۔ آئی ءَ چہ رند مولوی عطا اللہ صاحب کہ آئی ءِ گومازی ءَ تعلق ایں، آئی ءَ ہم مئے بازاری گوں ہما لوگی تعلقات ہستاں، بلے آ وقتی ءَ چہ پارٹی ءَ چہ خاندان ءَ جدا بیتا و وتی آئی ءِ گروپے بیتا۔ آئی ءِ ادا یک جاگہ کنگ واجہ احسان و واجہ مولوی فتح صاحب ءِ منت ءَ کہ ہمائی ءِ بدولت ءَ و ایدگہ سنگتانی گا کہ آئی ءَ وتی خاندان درچتگ و گومازی ءَ پدا یک جاگہ کتگ و پدا مئے کاروان توکا شامل بیتا، آئی ءِ من منت ءَ گران و آئی ءَ وش اتک کناں۔ آئی ءَ چہ رند اسرار، مئے اوں گومازی کوہنیں مردم بیتگاں، اے الیکشن ءَ چہ مارا گسر بیتگاں تو دگہ پارٹی ءَ شتگاں۔ انی دوبارہ پیش گوستیں چکر ءَ آئی ءَ گوں مارا میٹنگ ءَ حال احوال کتگا و مرچی پدا گوں وتی خاندان ءَ گوں وتی مردماں پدا اتکگاں تو اے کاروان ءَ شامل بیتگاں، ما آیانی منت ءَ گراں۔ واجہ ایوب چہ کسانو بوستان ءَ آئی ءِ تعلق ایں۔ بلدیاتی الیکشن ءَ مارا گوں مقابلہ ای کتا، الیکشن ءَ جمہوری آئی ءِ حقے بیتا، بلے مئے بازیں گپ و رپ ءَ واجہ علی حاجی بیت اللہ آئی ءَ گوں رابطہ سسٹم کہ کتا، آ مئے کاروان ءَ شامل بیتا و مئے سرا اعتماد کتا، ما آئی ءِ شکریہ ادا کناں۔ چہ کورجو ءَ واجہ الیاس و آئی شہزاد و آ سنگت کہ مئے کوہنیں مردم بیتگاں، مئے علاقی حوالہ، بلے سیاست ءَ چہ چما دیر بیتگاں، دگہ پارٹی ءَ کہ وہاں تعلق بیتا، آ مرچی مئے دیوان ءَ موجود انت و آیاں پارٹی ءَ شمولیت کتا و آیاں وتی کاروان ءَ ما وش اتک کنیں و آیانی منت ءَ گریں۔ نودز ءَ واجہ ندیم کاشتکار کونسلر ایں یو سی اے و آئی آدگہ سنگت کہ ہستاں تا غلام جان و اے سنگت سالونک و اے مردم موجود آں و آدگہ اے خاندان مردم کہ دیریں گپ و رپ عبدالستار ذریعہ اشاں گوں چلگا بیتا و اے مردم مرچی اتکگا دیوانا موجود آں۔ آیاں پارٹی ءَ ما وش اتک کریں و آنی منت ءَ گریں۔ و دگہ مئے یک ذمہ داریں مردمے کہ آ سماجی مردمے، علاقے حوالہ ءَ سیری بی، پرسی بی، کلاتک ءِ نوکان وڑیں جاگہے ءَ ہر چیزا گوں درستاں پیسر ایں۔ و ہر پارٹی ءَ کہ گون بیتا، گوں ایمانداری ءَ گون بیتا و بازار ءِ بلاہیں آئی ءَ اثرے ہست ایں۔ واجہ حامد اے دیوان ءَ موجود ایں۔ آئی ءَ مئے سرا اعتبار کتا، مئے پارٹی ءَ شامل بیتا، پاکستان پیپل پارٹی ءَ۔ ما آئی ءِ ہوں منت ءَ گریں، آئی ءَ ہوں وش اتک کنیں۔ و اے سنگتاں گوں مئے ہمے عرض و ریکویسٹ ایں و آنی شکریہ ہوں ادا کنیں کہ مئے کاروان ءَ کہ شما، ہاں، اچھا۔ سیمی کہ مئے آستریں پروگرام کہ است، نوید، کہ مئے پروگرام شروعات چہ نوید ءَ گوں بیتا، آسیا آباد جند ءَ۔ آئی ءِ تعلق گوں اگاں سیاسی حوالہ یک پارٹی ءَ بیتا، آئی ءِ سربراہ کہ بیتگاں، تعلیمی حوالہ آیاں گوں مئے تعلقے بیتا، خاندانی حوالہ مئے اوں رابطہ بیتا۔ آ سیاسی حوالہ چہ چما دیر بیتگاں۔ واجہ عبدالستار ءِ کوشش ءَ گوں نزیک ءَ کہ آ کوشش کنگ ءَ وتی خاندان ءَ چنگ و یک جاگہ کنگ ءَ ایں۔ ما واجہ نوید ءَ گوں آئی خاندان ءَ، گوں آئی مردماں، گوں یاسین ءَ، اے دعائیں مردمانی شمولیت ءَ آئی ءَ ہوں وش اتک کنیں۔ و پدا واجہ حاصل کہ آ ہوں ہما علاقہ تعلق داری یا خاندانی ءَ تعلق داری و آئی ءَ ہوں مرچی مئے دیوان توکا موجود ایں و آئی ءَ ہوں مرچی مئے پارٹی ءَ شامل بیتا۔ اے ہپت ہشت خاندان ءَ ما سمجھیں کہ پوریں علاقے حوالہ پارٹی توکا ایشانی کہ گپ چلگا بیتا۔ مختلف سوشل میڈیا اتکا، واجہ یکی اشتا ٹھیکیدار زبیر صاحب شامل بیگیں، اشتا فلانی، بلے مرچی زارنگ بیتا واجہ مئے ادب آ نہ بیتگاں، مئے اے مردماں۔ آ ہوں کاینت ایں، بلے اے مردم کہ پارٹی اتکاں، ہر یکے وتی علاقہ توکا پارٹی ءِ و وتی علاقہ ءِ خدمت ءَ و پارٹی ءِ دیما برگا۔ ما اگاں پارٹی حوالہ کمو گپ بجنیں، پاکستان پیپل پارٹی ما پیسرا ہوں شروع ءَ وتی گپ جتا، دیوان ءَ چہ پیسر الیکشن دور ءَ ہما وقتا کہ ما فیصلہ کتگا کہ علاقائی پارٹی ہما ہستاں، بلے علاقائی پارٹی پدا مارا برا ہما پارٹیانی توکا۔ اگاں ما ادا نیشنل پارٹی کنے یا بی این پی مینگل کنے یا بی این پی عوامی، اے پارٹی ہما سیاست کتا، بلے ما ادا دو سیٹ گپتا، مارا پدا زرتگے شتا یا پیپل پارٹی یا نونا۔ اے 2008 الیکشن ءَ ما ادا بلاں ہپت ہشت سیٹ کٹے تو ما پدا شتیں پیپل پارٹی ءَ ہور بیتیں۔ ما اسلام آباد ءَ چار پانچ میٹنگ ہما ٹائم ءَ کہ بیتگ تاں، گڑا مارا ہمے آپشن دیگ بی کہ شما کوشش کنے کہ قومی پارٹی ءَ۔ گڑا ما چارے کہ مئے واسطہ درستاں چہ گیشتر پیپل پارٹی سوٹ کن کہ پیپل پارٹی کہ دا 2008 ءَ نواب رئیسانی سربراہی ءَ، اودا آصف زرداری سربراہی ءَ، بازیں معاملات کہ بیتگاں، 18ویں ترمیم حوالہ، آغاز حقوق بلوچستان حوالہ ءَ، یا فرسٹ ٹائم ءَ کہ بلوچستان ءَ یک بلوچ وزیر اعظم ظفر اللہ جمالی دور داتگے، یا سے وفاقی وزیر بیتگاں داتگ انت آ دوران ءَ، زبیدہ جلال بیتا، نصیر مینگل بیتا، یار محمد رند بیتا، ہچ پارٹی ءَ اے وڑیں چیز نہ کتا۔ او آئی ءِ بازیں معاملات کہ بیتگاں، مارا چہ ایدگہ پارٹیاں دوست تر ءَ کہ پدا چارے مئے یک تعلقے گوں کراچی و اے ایریا ہستیں، اودا پیپل پارٹی ءَ وتی تعلقے ہستیں۔ گڑا مئے آ ٹائم ءَ گروپ کہ ہستا حاجی ملک شاہ سربراہی ءَ 10، 12 ما سابقہ ایم پی اے، ایم این اے، سینیٹر ہستاں۔ ما ہما روچا فیصلہ کت و فیصلہ چہ پیسر ما وتی مقامی سنگت اعتماد ءَ زرتاں۔ آئی توکا پیپل پارٹی کوانیں مردم ادا عابد صاحب موجود ہیں، ڈاکٹر برکت صاحب موجود ہیں۔ آیانی اعتماد ءَ گوں وتی سنگتانی، گڑا سنگتانی گپ ہمشتاں کہ شما وقتے کہ پارلیمانی سیاست کنے، اقتدار ءَ روگ لوٹے، گڑا انچیں پارٹی یے کہ آ وسیعیں پارٹی یے بہ بی۔ او آئی توکا صوبہ ءَ گوں مرکز ءَ ہما دیری کہ ہستیں، آئی ءَ نزیک کنگ واسطہ۔ گڑا ما ہما ٹائم ءَ فیصلہ پیپل پارٹی ءَ کو۔ تو آئی ءَ چہ رند الیکشن بیتاں، بلدیاتی الیکشن بیتگ تاں، ادا میر عثمان سربراہی ءَ یا ڈسٹرکٹ حکومت ءَ بنت۔ آئی ءَ رند مئے صوبائی الیکشن کہ بیتاں، بازیں مخلوق ءَ مخالفت و گڑبڑ، بلے ورکرانی و مخلوق ءِ جہد ءَ چہ ما یا منزلی ءَ سر بیتیں، سرفراز سربراہی ءَ۔ تو پیپل پارٹی حکومت ءَ تقریباً ماہ سالے و 6 ماہ شروع ہیں بیتا اشیا۔ اے دوران ءَ مارا ہما محکمہ کہ دیگ بیتگا انرجی ڈپارٹمنٹ، انچو کہ مدام کہ مارا محکمہ رستگاں، مخالفین ءَ مدام اے گپ جتا، ادا اے محکمہ ہچے نہ۔ شروع ءَ مارا یاد ہیں 2002 ءَ مارا فشریز کہ رستگا، گڑا ہر یکے ءَ گو واجہ اے و دریائی اے، ادا چے کن، ایشی بغیر گوادر ءَ دگہ کار نہ۔ بلے اے دیوان توکا نشتگیں مردم گواہ آں، چوشیں بازار نیست اودا فشریز ءِ دو چار مردم نہ لگتا۔ ہر بازاری ءَ اگاں داں کلاہو ءَ بگر داں آزیان ءَ، اودا میر آباد ءَ بگر داں گومازی ءَ، یا دشت و نگور ءَ ٹیمے یا حلقہ ءَ بیتگاں۔ ہمے پیم ءَ دومی ٹرن ءَ کہ مارا سوشل ویلفیئر و ماحولیات رستگ اتاں، تو ادا ہم ملازمت ءِ بلائیں یک لاٹے گندگ کہ یا گروپے کہ ما ہر علاقہ ءِ توکا مرچی ہما مردم کہ 12 گریڈ ءَ بیتگاں، مرچی آ 17 گریڈ ءَ و 16 گریڈ ءَ اتکگاں، ماحولیات توکا، فشریز توکا، سوشل ویلفیئر توکا۔ اے درو وتی ہما گریڈانی سرا آخری ءَ سر بیتگاں۔ اے چکر ءَ انرجی ڈپارٹمنٹ کہ رستگ ءَ، گڑا درائیں مردم ہمے گپ جا واجہ اے ہچے نہ ایں، ایشی بارے میں ڈپارٹمنٹ جند ہست ایں نیست ایں۔ تو ایشی توکا مئے مستریں ٹارگٹ دو چیزاں ما ایر کتگاں۔ یک علاقہ توکا بجلی کمی، بجلی نہ بیگ ءِ وجہ ءَ، او مرچی مستریں ضرورت دنیا توکا سولر ءِ ضرورت ایں، سولرائزیشن ءِ ضرورت ایں۔ کہ ترا بجلی ادا نیست ایں۔ انی ما وت، ما یا 15 روچ ءَ پیسر ایران ءَ شتگیں، میٹنگ کتگ گوں ایران حکومت ءَ۔ قدرت ءَ آ سائیڈ آفیسر درو اتکگ اتاں، درو بلوچ اتاں۔ اودا انرجی ءِ ڈپٹی صوبائی ہما نمائندہ گون ءَ، رئیسی ءِ نام ءَ۔ تو ما ہمے بجلی کہ گپ جاں، آیاں ہمے معذوری گپ جاں، پچا مئے علاقہ توکا بجلی مسئلہ ہستیں۔ آیاں گوں ما اے جنگ ءَ چہ رند ہمے ڈول ایں کہ ما گیش وت نہ ایں۔ ما اے چیز ءَ اوفن کت نہ کنیں، بلے مئے بجلی مارا وت پجارگ ءَ آ صورت ءَ نہ بی، بلے پدا ہم ما کوشش کنیں۔ دومی ادا نیشنل گریڈ کہ ہستیں،